کوئٹہ ءَ جتا جتائیں سیاسی ءُ چاگردی گلانی نیمگ ءَ چہ سویڈن ءَ بوتگیں قرآن پاک ءِ بے حرمتی ایر جنگ ءِ درگت ءَ ریلی کشگ بوتگ ءُ یوم تقدس دارگ بوتگ۔ ریلی ءَ زند ءِ جتائیں پڑ ءَ چہ سیادی داروکیں مردماں مزنیں کساس ءَ بہر زرتگ۔ عالمی مالیاتی فنڈ I am F ءَ چہ اسٹاف لیول معاہدے ءَ پد پاکستان اسٹاک ایکسچینج ءَ گیشی گندگ بوتگ۔ امریکی جریدہ بلومبرگ ءِ رپورٹ ءِ ردا گوستگیں یک ہفتگ ءِ نیام ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ 11 درسد گیشی بوتگ ءُ اے دگہ دومی اسٹاک مارکیٹاں چہ گہتر انت۔ معاشی تجزیہ کار محمد سہیل ءَ گوشتگ کہ پاکستان ءُ I am F معاہدہ، I am F board ءَ چہ منظوری ءُ سعودی عرب ءُ متحدہ عرب امارت ءُ اے دگہ بنشون ءِ نیمگ ءَ چہ آیوکیں فنڈ آیوکیں ہفتگ ءَ اہم بوت کنت۔ کوئٹہ ءَ 34می نیشنل گیمز ءِ سوبمندی سرجم بوگ ءِ درگت ءَ یک سادہ مراگشے ایر کنگ بوتگ۔ چیف سیکرٹری بلوچستان عبدالعزیز عقیلی ءَ ہم اے مراگش ءَ بہر زوران ءَ نیشنل گیمز ءِ سوبمندی ءِ سرا سرجم بوگ ءِ سرا مہلوک ءَ مراد بات داتگ ءُ گوشتگ کہ کوئٹہ ءَ اے وڑیں مراگش ءِ باگ امن ءُ ایمنی جاور ءَ درشان کنگ ءَ۔ پیسریگیں سروزیر بلوچستان ءَ گوشتگ کہ کیچ ءَ یک پرامنیں دمگے، ایشی ءِ امن ءِ ہراب کنگ ءِ کس ءَ اجازت نہ دیئے۔ کوشک تربت ءَ دیوان ءَ تران کنان ءَ ڈاکٹر مالک ءَ گوشتگ کہ 2018 ءِ گچین کاری ءَ ٹھپا مافیا سرگرم بوتگ، اے رندی نیشنل پارٹی کیچ ءِ مہلوک ءِ مینڈیٹ دزی بوہگ ءَ نئیلیت۔ اوستہ محمد ءَ یکشل ءَ برجاہیں ہور ءُ ہارانی سبب ءَ دگ زر ءِ ندارگ پیش کنگ ءَ آں، مہلوک لوگ ءَ در آہگ ءَ چہ لاچار انت۔ گوستگیں ہار ءِ عذاب ءَ چہ مہلوک در نہ آتکگ۔ ہوراں پی ڈی ایم اے محکمہ ءِ مزنیں دعوی پدر کتگ انت۔ دریائے چناب، راوی ءُ ہوری نالیانی آپ ءِ گیش بوہگ ءِ گمان ودی بوتگ۔ فلڈ کمیشن ءَ وارننگ شنگ کتگ۔ فلڈ کمیشن ءَ 8 ءَ چہ 14 جولائی داں دریایانی کیچمنٹ ءِ دمگاں تیز ہورانی پیش گوشی کنگ بوتگ۔ پاکستان فارماسیوٹیکل ایسوسی ایشن بلوچستان ءِ نیمگ ءَ چہ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس کنگ بوتگ۔ اے پریس کانفرنس ءِ مول ءُ مراد بوتگ کہ محکمہ جان سلامتی ءِ نیمگ ءَ چہ تجویز کتگیں فور ٹائر سروس اسٹرکچر ءِ سمری منظور کنگ بہ بیت۔ آہانی گوشگ بوتگ کہ گوستگیں 15 سال ءَ چہ فارماسسٹ اور ڈرگ انسپکٹرز وتی بنکی حقانی منظوری ءِ واستہ جہد کنگ ءَ انت۔ پشتون آباد ءَ چہ سیادی داروکیں ورنا کوہ پیما بیگواہ انت۔ ڈی جی جہانزیب ءِ گوشگ انت کہ ٹیم ءِ نیمگ ءَ چہ ڈرون ءِ وسیلہ ءَ پٹ ءُ پول برجاہ انت۔ پی ڈی ایم اے ٹیم ءِ گوشگ انت کہ مہلوک سرکاری احکامانی پابندی ءَ بہ کناں۔ بنجاہی سرکار ءَ بلوچستان ءِ سئے منصوبہ ءِ واستہ 5 ارب 7 کروڑ ءَ چہ گیش رقم ایر کتگ، چوشکہ 51 کروڑ ءِ لاگت ءَ چہ اسپیشل اکنامک زونز ءِ سرا ون اسٹاپ سروس سینٹر، بلوچستان ءِ نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ واستہ 5 ارب، تربت بالی پٹ ءَ اے ایس ایف ءِ رہائش ءِ واستہ 6 کروڑ، جبکہ نوکیں اسکیماں پنجگور بالی پٹ ءَ کوارٹر گارڈ میگزین ءِ جوڑ کنگ ءِ واستہ 25 ملین کلدار، اسپیشل اکنامک زونز ءَ ون اسٹاپ سروس سینٹر ءِ جوڑ کنگ ءِ واستہ 51 کروڑ کلدار ایر کنگ بوتگ۔ مستونگ ءَ بلدیاتی گچین کاری سرجم بوتگ۔ پیپلز پارٹی عوامی پینل ءِ امیدوار چیئرمین ءِ واستہ میر قاسم سرپرہ ءَ 19 ووٹ زرتگ۔ عوامی پینل ءِ میر صادق کرد ءَ 20 ووٹ زرتگ ءُ وائس چیئرمین گچین بوتگ۔ بلوچستان عوامی پارٹی ءِ مرکزی راہشون سینیٹر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلدیاتی گچین کاری گڈی مرحلہ ءَ حمایت یافتہ امیدوارانی سوبمندی ءِ سرا ڈیرہ بگٹی ءِ کونسلراں ءُ مہلوک ءِ منت واراں ءُ گوشتگ کہ اے سوبمندی اصل ءَ اہلیان ڈیرہ بگٹی ءِ بیسہ ءِ درشانی ءَ کاں کہ قوم ءِ تہا سیاسی جمہوری سوچ ءُ فکر ودی بوتگ۔ بلوچستان ءِ ضلع قلات ءَ بلدیاتی گچین کاری وتی گڈی مرحلہ ءَ چار گلانی اتحاد ءَ باج برتگ۔ غیر حتمی ءُ غیر سرکاری نتائج ءِ ردا کلات چار گلانی اتحاد پاکستان پیپلز پارٹی ءِ نامزد امیدوار آغا عرفان کریم 13 ووٹ ءَ چہ ڈسٹرکٹ کونسل ءِ چیئرمین، چشکہ چار گلانی اتحاد جمعیت علماء اسلام ءِ رہشون میر مقبول لانگو ءَ 12 ووٹ زرتگ، وائس چیئرمین ڈسٹرکٹ کونسل گچین بوتگ۔ لیاری، ماری پور ءُ بلدیہ ءَ بے جاریں گیس ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاپ ءَ مہلوک ءَ زہرشانی کتگ، بلے پدا ہم لیاری ءُ ماری پور ءِ مہلوک ءَ لین ءُ گیس دیگ نہ بوگ ءَ انت۔ زہرشانی، لٹ شاپی ءُ ٹریفک ءِ معطل کنگ ہچ کار نیات۔ مروچی ہم لیاری ءُ ماری پور ءِ مہلوک لین ءُ گیس ءِ واستہ تلوسگ ءَ انت۔ جسٹس مسرت ہلالی ءَ سپریم کورٹ ءِ جج ءِ بستار ءَ وتی اگدہ ءِ سوگند وارتگ۔ آئی ءَ چیف جسٹس پاکستان عمر عطا بندیال ءَ سوگند داتگ۔ سوگندی مراگش ءَ سپریم کورٹ ءِ ججز، اٹارنی جنرل ءُ وکیلاں بہر زرتگ۔ جسٹس مسرت ہلالی پشاور ہائی کورٹ ءِ اولی زالبول چیف جسٹس بوتگ۔ جسٹس مسرت ہلالی ءِ سوگندی مراگش ءَ پد چیف جسٹس آف پاکستان عمر عطا بندیال ءَ احوالکاراں گوں تران کنگ ءِ نیام ءَ آہانی لہتے جستانی پسو داتگ۔ اے درگت ءَ چیف جسٹس پاکستان عمر عطا بندیال ءَ سے احوالکار ءُ یوٹیوبرز ءَ گوں گند ءُ نند ءِ مندرجات ءِ تصدیق یا تردید ءَ چہ انکار کتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ زبان ءِ سرا دست ایر کتگ ءُ پسو دیگ ءَ چہ انکار کتگ۔ احوالکاراں پدا جست کتگ کہ چے اے درستیں ہبر ءُ گپ رد اَنت؟ اے درگت ءَ چیف جسٹس آف پاکستان عمر عطا بندیال ءَ پسو داتگ کہ ردیں گپ شما کنگ ءَ اِت۔ مزن وزیر ءِ خاصیں کمکار طاہر اشرفی ءَ گوشتگ کہ مروچی ہمک وڑیں تعصب ءَ چہ برزتر بوہگ ءُ قرآن مجید ءِ حرمت ءِ واستہ توار چست کنگی اِنت۔ درستیں سیاسی گل اے معاملہ ءِ سرا یکیں پلیٹ فارم ءِ سرا یکجاہ بہ باں۔ سرجمیں ملک ءِ علماء مسیت ءَ قرآن پاک ءِ حرمت ءِ درس ءَ بہ دیاں۔ پی ٹی I ءِ راہشون ءُ پیسریگیں قومی اسمبلی اسپیکر اسد قیصر ءَ گوشتگ کہ پی ڈی ایم ءَ چہ جست کنگ لوٹاں کہ اے کجام جمہوریت اِنت؟ اگاں شمارا اے وڑیں سیاست کنگی اِنت گڑا مارشل لا ایشی ءَ چہ گہتر اِنت۔ آئی ءَ گوشتگ کہ ملک ءَ آئین است اِنت یا نیست، اے ملک ءَ کجام قانون ءَ جمہوریت یک تماشا جوڑ بوتگ۔ سرکار ءِ نیمگ ءَ چہ سانحہ 9 مئی 2023 ءِ افسوسناکیں ویل ءَ ہواریں زالبول ءُ 18 سال ءَ چہ کم عمر مردم ءِ سرا فوجی آمید گساں مقدمہ نہ چلائینگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ بنشون ءِ ردا زالبول ءُ 18 سال ءَ چہ کم عمریں مردمانی کیس آمید گس ءَ چلت، چشکہ فوجی آمید گس کیس ءِ گوشدارگ ءِ نیام ءَ ملزماں وکیل دارگ ءِ حق دیگ بیت۔ ملزمانی کہول ءَ ہپتگ ءَ یک روچے گند ءُ نند ءِ اجازت ہم بیت۔ نیب لاہور ءَ عثمان بزدار ءِ ہلاف اثاثہ جات ءِ کیس ءَ عدم تعاون ءِ سرا کاروائی ءِ فیصلہ کتگ۔ نیب نوٹس ءَ گوشگ بوتگ کہ اگاں عثمان بزدار 10 جولائی ءَ پیش نہ بیت گڑا عدم تعاون ءِ کاروائی کنگ بیت۔ نیب ءَ گوں کمک نہ کنگ ءِ سرا پنجاب ءِ پیسریگیں سروزیر 5 سال ءِ قید ءُ جرمانہ بیت۔ شکر ءِ نیاد ءَ مزنیں گیشی بوتگ۔ پشاور، کراچی ءَ شکر ءِ نیاد ءَ گیشی گیش بوتگ۔ پشاور ءَ یک سیرے شکر ءِ نیاد ءَ 15 کلدار ءَ داں گیشی بوتگ۔ ہول سیل مارکیٹ ءَ شکر ءِ یک سیرے نیاد ءَ 130 کلدارے۔ پشاور ءَ شکر ءِ 50 سیر ءِ گونی 5700 ءَ چہ گیش بوہگ ءُ 6500 کلدار اِنت۔ ڈیلرز ءَ گوشتگ کہ مل واہندانی نیمگ ءَ چہ پشاور ءَ ڈیلر شکر دیگ ءَ نیاں۔ صوبہ سندھ ءَ ڈائریا ءِ کیسز ءَ گشادی گوں گیشی بوتگ۔ صوبائی جان سلامتی محکمہ ءِ ردا ڈائریا ءِ کیسز ءَ گشادی ءَ گوں گیشی بوتگ، چریشی ءِ سبب ءَ اے سال ءَ 83000 ءَ چہ گیش مردم ڈائریا ءِ آماچ بوتگ۔ اے سال ءَ ہیضہ ءِ 53 کیسز دیما اتکگ، بلے درست ءَ چہ گیش 32057 ڈائریا ءِ کیس ضلع نیامی ءَ دیما اتکگ اَنت۔ انٹر بینک ءَ مروچی امریکی ڈالر ءِ نہاد ءَ گیشی گندگ بوگ ءَ اِنت۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ اسٹاف لیول کالبند ءَ پہ انٹر بینک مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد پاکستان اسٹاک ایکسچینج ءَ چست ءُ ایر ءِ رد برجاہ اِنت۔ امریکی ڈالر کاروبار ءِ گڈ سرا 37 پیسہ ارزان بوتگ ءُ 277 کلدار ءُ 4 پیسہ ءِ سرا بند بوتگ۔